ۋەرەھمەتۇللاھى ۋەبەرىكاتۇھ. قەدىرلىك فېيسبۇكتىكى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى ئۇيغۇر تىلىنى ئاڭلاپ چۈشىنىدىغان جېنىم دوستلار، فېيسبۇكتىكى دوستلار، قېرىنداشلار، تونۇش بىلىشلەر، ھەممىڭلارنىڭكى مۇشۇ ۋاقتى ۋە بۇنىڭدىن كېيىنكى ۋاقتى خەيرلىك بولسۇن. بۇ دۇنيالىقى ۋە ئۇ دۇنيالىقى، ھەر ئىككى دۇنيالىقى ئىنشائاللا بەخت، سائادەتلەرگە تولسۇن، قەدىرلىك قېرىنداشلار. مەن ئابدۇلئەزىز بەشتوغراق ئىستانبۇلدىن سىلەرگە ئاللاھنىڭكى جەننەت سالامى بولغان، يەنى زەيتىنبۇرنىدىن جەننەت سالامى بولغان ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ دېگەن سالامنى بېرىش بىلەن دەرسىمنى باشلاپ كېتىمەن، قەدىرلىك قېرىنداشلار. بىز بۇ قۇرئان دەرسىمىزنى باشلاشتىن بۇرۇن، سىز قۇرئاندىن بۇ سوئالنى سوراپ باقتىڭىزمۇ؟ ئىسلام نېمە؟ دېگەن مۇنۇ كىتابنىڭ خوش خەۋىرىنى سىلەرگە بەرگەن، قەدىرلىك قېرىنداشلار. ئۇنى، بۇ كىتابنىڭ خوش خەۋىرىنى بېرىپ ئۇزۇن ئۆتمەيلا، ئۇنىڭدىن كېيىن بۇ ھازىر بىز ئوقۇماقچى بولغان، ئوقۇپ كېلىۋاتقان قۇرئانى كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسى، بۇنىڭدىن 1000 تال بېسىلدى دېگەن خەۋەر كەلدى. شۇلار چەت ئەلگە ساتىدىغان ئىشىنى مەن ئۆز ئۈستۈمگە ئالدىم، قەدىرلىك قېرىنداشلار. ھازىر كەمگىچە بۇ قۇرئان قولغا تەگكەن ھەم پايدىلىنىپ كەلگەن، ھەتتا بەزى ئىملادا خاتالىقلار كۆرۈلگەن يەرلەر بولسا، ئۇ توغرۇلۇق تۈزىتىش بەرگەن قېرىنداشلار بولدى. ئاللا ھەممىڭلاردىن رازى بولسۇن، قەدىرلىك قېرىنداشلار. ھازىر ئەمدى بىز كەلگەن يېرىمىز بويىچە ئەسلى تۈنۈگۈن ياسىن سۈرىسى بىلەن بىرلىكتە ساففات سۈرىسىنى ئوقۇماقچىدۇق. ياسىن سۈرىسىنى ئوقۇپ، ساففاتقا ۋاقتىمىز يەتمەي قالدى. بۈگۈن ساففات بىلەن ئىنشاللا ساد سۈرىسىنى بىرلىكتە ئۆگىنىمىز، قەدىرلىك قېرىنداشلار. ساففات سۈرىسى مەككىدە نازىل بولغان 182 ئايەتكەن. بىسمىللاھىررەھمانىررەھىم. سەپ-سەپ بولۇپ تۇرغۇچىلار بىلەن، توسۇپ ھەيدىگۈچىلەر بىلەن ۋە ئايەتلەرنى تىلاۋەت قىلغۇچىلار بىلەن قەسەمكى، سىلەرنىڭ ئىلاھىڭلار ئەلۋەتتە بىردۇر. ئاسمانلارنىڭ، زېمىننىڭ ۋە بۇ ئىككىسىنىڭ ئارىسىدىكى نەرسىلەرنىڭ رەببىدۇر، مەشرىقلارنىڭ رەببىدۇر. بىز ئەڭ يېقىن ئاسماننى بىر زىننەت بىلەن، يۇلتۇزلار بىلەن زىننەتلىدۇق. ئۇنى ھەر ئىسيانكار شەيتاندىن ساقلىدۇق. شۇنىڭ بىلەن شەيتانلار ئەڭ ئالىي جامائەتكە قۇلاق سالالمايدۇ. ئۇلارغا ھەر تەرەپتىن بىر نەرسە ئېتىلىدۇ. ئۇلار قوغلىنىدۇ، ئۇلار ئۈچۈن دائىمىي ئازاب بار. لېكىن كىم ئوغرىلىقچە بىر نەرسە ئاڭلىۋالغان بولسا، دەرھال ئۇنى تېشىپ ئۆتكۈچى بىر ئاقار يۇلتۇز قوغلايدۇ. ئۇلاردىن سوراپ باققىن، ئۇلارنى يارىتىش تەسمۇ ياكى بىزنىڭ باشقا مەخلۇقاتلىرىمىزنى يارىتىش تەسمۇ؟ بىز ئۇلارنى يېپىشقاق لايدىن ياراتتۇق، بەلكى سەن ئەجەبلىنىسەن، ئۇلار مەسخىرە قىلىدۇ. ئۇلارغا قۇرئان بىلەن نەسىھەت قىلىنسا، نەسىھەتنى قوبۇل قىلمايدۇ. ساففات، 13-ئايەت، قەدىرلىك قېرىنداشلار. ئۇلارغا قۇرئان بىلەن نەسىھەت قىلىنسا، نەسىھەتنى قوبۇل قىلمايدۇ. ئۇلار بىر ئايەت كۆرسە مەسخىرە قىلىشىدۇ ۋە مۇنداق دەيدۇ: بۇ ئوپئوچۇق سېھىردۇر. بىز ئۆلۈپ توپىغا ۋە سۆڭەكلەرگە ئايلىنىپ كەتكەندىن كېيىن قايتا تىرىلدۈرۈلەمدۇق؟ بۇرۇنقى ئاتا-بوۋىلىرىمىزمۇ تىرىلدۈرۈلەمدۇ؟ ئېيتقىنكى، شۇنداق، خارلانغان ھالدا تىرىلدۈرۈلىسىلەر. ئۇ ئىش قورقۇنچلۇق بىر ئاۋازدىنلا ئىبارەتتۇر. شۇنىڭ بىلەن ئىنسانلار بىردىنلا كۆزلىرىنى ئېچىپ ئەتراپقا قارايدۇ. ئۇلار، ۋاي بىزگە! بۇ جازا ۋە مۇكاپات كۈنىدۇر، دەيدۇ. ئۇلارغا، بۇ ياخشى-ياماننى ئايرىش كۈنىدۇر. سىلەر ئۆز ۋاقتىدا يالغان دېگەن كۈندۇر، دېيىلىدۇ. ئاللاھ پەرىشتىلەرگە مۇنداق دەپ ئەمر قىلىدۇ: زالىملارنى، ئۇلارنىڭ يولداشلىرىنى ۋە ئۇلارنىڭ مەبۇدلىرىنى توپلاڭلار. ئۇلارنىڭ ئاللاھنى قويۇپ چوقۇنغان مەبۇدلىرىنى. ئاندىن ئۇلارنى دوزاخنىڭ يولىغا باشلاڭلار. ئۇلارنى توختىتىڭلار، ئۇلاردىن سوئال سورىلىدۇ. باشقا بىر ئىزاھات يوقكەن، قەدىرلىك قېرىنداشلار. سىلەرگە نېمە بولدى؟ بىر-بىرىڭلارغا ياردەم قىلمايۋاتىسىلەرغۇ؟ بەلكى ئۇلار ئۇ كۈنى تەسلىم بولىدۇ. ئۇلارنىڭ بەزىسى بەزىسىگە بۇرۇلۇپ، بىر-بىرىدىن سورىشىدۇ. ئەگەشكۈچىلەر يېتەكچىلىرىگە، سىلەر بىزگە ئوڭدىن كېلەتتىڭلار، دەيدۇ. يېتەكچىلەر ئۇلارغا مۇنداق دەيدۇ: ياق، ئۆزۈڭلار مۆمىن بولمىدىڭلار. بىز سىلەرگە بېسىم ئىشلەتمىدۇق، بەلكى ئۆزۈڭلار ھەددىدىن ئاشقۇچى قەۋم ئىدىڭلار. رەببىمىزنىڭ ئازاب سۆزى بىزگە تېگىشلىك بولدى. بىز ئەلۋەتتە ئازابنى تېتىغۇچىلارمىز. سىلەرنى ئازدۇردۇق، چۈنكى بىز ئازغۇن ئىدۇق. رەھمەت، قەدىرلىك قېرىنداشلار. دېمەك، ئۇ كۈنى ئۇلار ئازابتا ئورتاقتۇر. بىز گۇناھكارلارغا مۇشۇنداق قىلىمىز. چۈنكى ئۇلارغا ئاللاھتىن باشقا ھېچ ئىلاھ يوق دېيىلسە، تەكەببۇرلۇق قىلاتتى ۋە بىز جىن چاپلىشىۋالغان بىر شائىر ئۈچۈن ئىلاھلىرىمىزنى تەرك ئېتەمدۇق دەيتتى. ياق، ئۇ ھەقنى ئېلىپ كەلدى ۋە ئەلچىلىرىمنى تەستىقلىدى. ئى گۇناھكارلار، سىلەر ئەلۋەتتە ئەلەملىك ئازابنى تېتىيسىلەر. سىلەرگە پەقەت ئۆز قىلمىشىڭلارنىڭ جازاسى بېرىلىدۇ. ئاللاھنىڭ ئىخلاسمەن بەندىلىرى بۇنىڭدىن مۇستەسنا. ئۇلارغا مەلۇم رىزىق بار. يەنى مېۋىلەر بار. ئۇلار ئىكرامغا ئېرىشىدۇ. نەئىم جەننەتلىرىدە بولىدۇ. تەختلەرنىڭ ئۈستىدە بىر-بىرىگە قارىشىپ ئولتۇرىدۇ. ئۇلارنىڭ ئەتراپىدا بۇلاقتىن تولدۇرۇلغان قەدەھلەر ئايلاندۇرۇلۇپ تۇرۇلىدۇ. ئۇ ئاپئاق، ئىچكۈچىلەرگە لەززەت بېغىشلايدىغان، باشنى ئاغرىتمايدىغان ۋە مەست قىلمايدىغان شارابتۇر. ئۇلارنىڭ يېنىدا كۆزلىرىنى ئۇلاردىن ئايرىمايدىغان شەھلا كۆزلۈك قىزلار بار. ئۇلار خۇددى ساقلانغان تۇخۇملاردۇر. ئاندىن ئۇلارنىڭ بەزىسى بەزىسىگە بۇرۇلۇپ، بىر-بىرىدىن سورىشىدۇ. ئۇلاردىن بىرى مۇنداق دەيدۇ: مېنىڭ بىر يېقىنىم بار ئىدى. نېگە؟ نېمە دەپ چىقىپ قالدى بۇ؟ ھەممىسىدىمۇ؟ ھەئە. يا، بۇ يەرلەردە بېسىپ چىقىپ قالدى. بۇ يەردە باشقا بىر ئىزاھاتمۇ يوقكەن، قەدىرلىك قېرىنداشلار. 52-ئايەتتىن 76-ئايەتكىچە 447-بەتتىن ئوقۇيمىز. ئۇ ماڭا مۇنداق دەيتتى: سەن تەستىق قىلغۇچىلاردىنمۇ؟ بىز ئۆلۈپ توپىغا ۋە سۆڭەكلەرگە ئايلىنىپ كەتكەندىن كېيىن بىزگە جازا ۋە مۇكاپات بېرىلەمدۇ؟ ئۇ يەنە ئەتراپىدىكىلەرگە، ئۇنى كۆرۈۋاتامسىلەر؟ دەيدۇ. شۇنىڭ بىلەن ئۇ قارايدۇ ۋە يېقىنىنى دوزاخنىڭ ئوتتۇرىسىدا كۆرىدۇ. ۋە مۇنداق دەيدۇ: ئاللاھ بىلەن قەسەمكى، سەن مېنىمۇ ھالاك قىلىۋەتكىلى تاس قاپتىكەنسەن-دە. ئەگەر رەببىمنىڭ نېمىتى بولمىسا ئىدى، مەنمۇ ئۇ يەرگە ھازىر قىلىنغۇچىلاردىن بولاتتىم. بىز ئۆلمەيمىز. بىرىنچى ئۆلۈمىمىزدىن باشقا ئۆلۈم يوق. شۇنداققۇ، بىز ئازابقىمۇ دۇچار قىلىنمايمىز. شۈبھىسىزكى، بۇ چوڭ بەختكە ئېرىشىشتۇر. ئەمەل قىلغۇچىلار ئەنە شۇنداق بەختكە ئېرىشىش ئۈچۈن ئەمەل قىلسۇن. ئەنە شۇنداق كۈتۈلۈش ياخشىمۇ ياكى زەققۇم دەرىخىمۇ؟ بىز زەققۇم دەرىخىنى زالىملار ئۈچۈن بىر ئىمتىھان ۋاسىتىسى قىلدۇق. ئۇ دوزاخنىڭ تېگىدە چىقىدىغان بىر دەرەختۇر. ئۇنىڭ مېۋىلىرى خۇددى شەيتانلارنىڭ باشلىرىغا ئوخشايدۇ. ئۇ زالىملار بۇ مېۋىلەردىن يەيدۇ ۋە قورساقلىرىنى ئۇنىڭ بىلەن تولدۇرىدۇ. ئاندىن ئۇلار ئۇنىڭ ئۈستىگە قايناق سۇ ئېلىشتۇرۇلغان بىر ئىچىملىك ئىچىدۇ. ئاندىن ئۇلارنىڭ قايتىپ بارىدىغان يېرى دوزاختۇر. چۈنكى ئۇلار ئاتا-بوۋىلىرىنى ئازغۇنلۇق ئىچىدە كۆردى. بىز ئۇلارغا ئاگاھلاندۇرغۇچىلار ئەۋەتكەن ئىدۇق. كۆردى، ئاندىن ھېچ ئويلىمايلا ئۇلارنىڭ ئىزلىرىدىن يۈگۈردى. بۇلاردىن ئىلگىرى بۇرۇنقىلارنىڭ تولىسى ئېزىپ كەتكەن ئىدى. بىز ئۇلارغا ئاگاھلاندۇرغۇچىلار ئەۋەتكەن ئىدۇق. قارىغىنا، ئۇ ئاگاھلاندۇرۇلغانلارنىڭ ئاقىۋىتى قانداق بولدى؟ لېكىن ئاللاھنىڭ ئىخلاسمەن بەندىلىرى يامان ئاقىۋەتتىن قۇتۇلدى. ئۆز ۋاقتىدا نۇھ بىزگە نىدا قىلغان ئىدى. بىز ياخشى ئىجابەت قىلغان ئىدۇق. بىز ئۇنى ۋە ئەھلىنى بۈيۈك بالادىن قۇتقۇزدۇق. بۇ يەردە باشقا بىر ئىزاھاتمۇ يوقكەن، قەدىرلىك قېرىنداشلار. 77-ئايەتتىن 102-ئايەتكىچە 448-بەتتىن ئوقۇيمىز. ئەنەس ئالىم ئۇستازنىڭكى مىئالىدا نېمە دەپتۇ، تەرجىمىسىدە قاراپ باقىلى. پەقەت ئۇنىڭ نەسلىنىلا داۋاملاشقۇچى قىلدۇق. كېيىنكىلەرنىڭ ئىچىدە ئۇنىڭغا ياخشى نام قالدۇردۇق. ئالەملەرنىڭ ئىچىدە نۇھقا سالام يوللىنىدۇ. بىز ياخشى ئىش قىلغۇچىلارنى مۇشۇنداق مۇكاپاتلايمىز. چۈنكى نۇھ مۆمىن بەندىلىرىمىزدىن ئىدى. ئاندىن بىز باشقىلارنى غەرق قىلدۇق. شۈبھىسىزكى، نۇھنىڭ يولىدا ماڭغۇچىلاردىن بىرى ئىبراھىمدۇر. ئۇ ئۆز ۋاقتىدا رەببىنىڭ ھۇزۇرىغا پاكىز قەلب بىلەن كەلگەن ئىدى. ئۇ ئاتىسىغا ۋە قەۋمىگە مۇنداق دېگەن ئىدى: نېمىگە چوقۇنىسىلەر؟ ئاللاھنى قويۇپ، بىر قىسىم ئويدۇرما ئىلاھنى ئارزۇ قىلامسىلەر؟ ئالەملەرنىڭ رەببى توغرىسىدىكى گۇمانىڭلار نېمە؟ ئاندىن ئىبراھىم يۇلتۇزلارغا بىر قارىدى ۋە مەن كېسەل دېدى. شۇنىڭ بىلەن ئۇلار ئىبراھىمنى قويۇپ كېتىشتى. ئاندىن ئىبراھىم ئاستا ئۇلارنىڭ ئىلاھىنىڭ يېنىغا بېرىپ مۇنداق دېدى: سىلەر ئالدىڭلارغا قويۇلغان بۇ تاماقلاردىن يېمەمسىلەر؟ نېمىشقا گەپ قىلمايسىلەر؟ ئاندىن ئۇلارغا يۈزلىنىپ پۈتۈن كۈچى بىلەن ئۇردى. شۇنىڭ بىلەن ئىبراھىمنىڭ قەۋمى ئىبراھىمنىڭ يېنىغا يۈگۈرۈپ كېلىشتى. ئىبراھىم ئۇلارغا مۇنداق دېدى: سىلەر ئۆزۈڭلار ئويۇپ ياسىغان نەرسىلەرگە چوقۇنامسىلەر؟ ھالبۇكى، سىلەرنى ۋە ئىشلىگەن نەرسەڭلارنى ئاللاھ ياراتتى. ئۇلار مۇنداق دېدى: ئۇنىڭ ئۈچۈن بىر بىنا سېلىڭلار. ئاندىن ئۇنى ئوتنىڭ ئىچىگە ئېتىڭلار. ئۇلار ئىبراھىمغا زىيانكەشلىك قىلماقچى بولدى. بىز ئۇلارنى ئەڭ تۆۋەن بولغۇچىلار قىلدۇق. ئىبراھىم ئېيتتى: مەن رەببىم بۇيرۇغان يەرگە كېتىمەن، ئۇ ماڭا يول كۆرسىتىدۇ. رەببىم ماڭا ياخشىلاردىن بولىدىغان بىر پەرزەنت ئاتا قىلغىن. بىز ئۇنىڭغا زېرەك بىر ئوغۇل بىلەن خۇش خەۋەر بەردۇق. ئوغۇل چوڭىيىپ، ئاتىسى ئىبراھىم بىلەن بىللە ئىش قىلغۇدەك بولغاندا، ئىبراھىم ئۇنىڭغا: ئى ئوغۇلچۇقۇم، مەن سېنى قۇربانلىق قىلىپ چۈش كۆرۈپتىمەن. ئويلاپ باققىنا، سەن قانداق قارايسەن؟ دېدى. ئوغۇل: ئى دادىكا، ساڭا بۇيرۇلغاننى قىل، ئىنشائاللا، مېنىڭ سەۋر قىلغۇچىلاردىن ئىكەنلىكىمنى كۆرىسەن، دېدى. بۇ يەردە، قەدىرلىك قېرىنداشلار، 363-ئىزاھاتنى ئۇستاز ئەنەس ئالىم، ساففات سۈرىسى مەككىدە نازىل بولغان، ساففات سۈرىسىنىڭكى قانچىنچى ئايىتى؟ 96-ئايىتىگە بېرىپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. 363-ئىزاھاتنى بىر ئوقۇپ باقىلى ماڭا. ئىشلىگەن نەرسەڭلارنى توغرىسىدا ئىككى ئېھتىمال بار. بىرى قىلغان ئەمەللىرىڭلارنى، يەنە بىرى ياغاچ، تاش، تۇچ ۋە ھاكازالار دەپ سىلەر بۇت ياسىغان ماتېرىياللارنى دەپتۇ. سىلەرنى ۋە ئىشلىگەن نەرسەڭلارنى ئاللاھ ياراتتى دېگەنگە ئاشۇ ئىزاھاتنى بېرىپتۇ ئۇستاز ئەنەس ئالىم. ئاتا-بالا ئىككىسى ئاللاھنىڭ ئەمرىگە تەسلىم بولۇپ، ئىبراھىم ئوغلىنى دۈم ياتقۇزغاندا، بىز ئۇنىڭغا مۇنداق نىدا قىلدۇق: ئى ئىبراھىم، چۈشۈڭنى ئەمەلگە ئاشۇردۇڭ. بىز ياخشى ئىش قىلغۇچىلارنى مۇشۇنداق مۇكاپاتلايمىز. شۈبھىسىزكى، بۇ ئوپئوچۇق بىر ئىمتىھان ئىدى. بىز ئىبراھىمغا ئوغلىنىڭ ئورنىغا چوڭ بىر قۇربانلىق ئاتا قىلدۇق. كېيىنكىلەرنىڭ ئىچىدە ئۇنىڭغا ياخشى نام قالدۇردۇق. سالام ئىبراھىمگە. بىز ياخشى ئىش قىلغۇچىلارنى مۇشۇنداق مۇكاپاتلايمىز. چۈنكى ئىبراھىم مۆمىن بەندىلىرىمىزدىن ئىدى. بىز ئۇنىڭغا نەبىي بولىدىغان ۋە ياخشىلاردىن بولىدىغان ئىسھاق بىلەن خۇش خەۋەر بەردۇق. ئۇنىڭغا ۋە ئىسھاققا بەرىكەتلەر ئاتا قىلدۇق. ئۇلارنىڭ نەسلى ئىچىدە ياخشىلىق قىلغۇچىلارمۇ بولىدۇ، ئۆزىگە ئاشكارا زۇلۇم قىلغۇچىلارمۇ بولىدۇ. شۈبھىسىزكى، بىز مۇسا بىلەن ھارۇنغىمۇ ياخشىلىق ئاتا قىلدۇق. ئۇلارنى ۋە ئۇلارنىڭ قەۋمىنى چوڭ بالادىن قۇتقۇزدۇق. ئۇلارغا ياردەم بەردۇق. شۇنىڭ بىلەن ئۇلار غالىب كەلدى. ئۇلارغا ناھايىتى روشەن كىتابنى بەردۇق. ئۇلارنى توغرا يولغا ئېرىشتۈردۇق. كېيىنكىلەرنىڭ ئىچىدە ئۇلارغا ياخشى نام قالدۇردۇق. مۇساغا ۋە ھارۇنغا سالام. بىز ياخشى ئىش قىلغۇچىلارنى مۇشۇنداق مۇكاپاتلايمىز. چۈنكى ئۇ ئىككىسى مۆمىن بەندىلىرىمىزدىن ئىدى. شۈبھىسىزكى، ئىلياسمۇ ئەلچىلىرىمدىن ئىدى. ئۆز ۋاقتىدا قەۋمىگە مۇنداق دېگەن ئىدى: ئاللاھتىن قورقمامسىلەر؟ ياراتقۇچىلارنىڭ ئەڭ ياخشىسىنى قويۇپ، بەئلگە دۇئا قىلامسىلەر؟ سىلەرنىڭ رەببىڭلار ۋە بۇرۇنقى ئاتا-بوۋىلىرىڭلارنىڭ رەببى بولغان ئاللاھنى تەرك ئېتەمسىلەر؟ قەدىرلىك قېرىنداشلار، بۇ يەردە 364-ئىزاھاتنى، بۇ مەككىدە نازىل بولغان ساففات سۈرىسىنىڭ 125-ئايىتى، ياراتقۇچىلارنىڭ ئەڭ ياخشىسىنى قويۇپ، بەئلگە دۇئا قىلامسىلەر دېگەنگە ئىزاھات بېرىپتۇ ئەنەس ئالىم ئۇستاز. قېنى شۇ 364-ئىزاھات نېمە دەپتۇ، قاراپ باقايلى. بەئىل ئۇلارنىڭ بۇتىنىڭ ئىسمى دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. يەنى بىر بۇتنىڭ ئىسمى ئىكەن. 450-بەتكە ئۆتىمىز. يەنى ئەنەس ئالىم ئۇستازنىڭكى مۇنۇ قولىمىزدىكى قۇرئانى كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسى، يەنى ئۇيغۇرلاردىكى ئۈچىنچى تەرجىمە قاتارىدا ھېسابلىساق بولىدۇ، يېقىنقى زامان تارىخىمىزدىكى 14 يىللىق ئەمگەك نەتىجىسىنىڭ مەھسۇلى ئىكەن، قەدىرلىك قېرىنداشلار. شۇنى ئوقۇپ، بىرلىكتە 46-قۇرئان ھالقىمىزغا، فېيسبۇك قۇرئان ھالقىمىزغا كەپ ئولتۇرۇپتىمىز. بۇمۇ تۈگەي دەپ قالدى. 127-ئايىتى ساففات سۈرىسىنىڭ مەككىدە نازىل بولغان، 182 ئايەتلىك سۈرە. 127-ئايىتىدىن 153-ئايىتىگىچە 450-بەتتە ئىكەن، بىرلىكتە ئۆگىنەيلى. ئۇلار ئىلياسنى يالغانچى دېدى. بۇ سەۋەبتىن ئۇلار ئەلۋەتتە ئازابقا ھازىر قىلىنىدۇ. ئاللاھنىڭ ئىخلاسمەن بەندىلىرى بۇنىڭدىن مۇستەسنا. كېيىنكىلەرنىڭ ئىچىدە ئۇنىڭغا ياخشى نام قالدۇردۇق. ئىلياسقا سالام. بىز ياخشى ئىش قىلغۇچىلارنى مۇشۇنداق مۇكاپاتلايمىز. چۈنكى ئىلياس مۆمىن بەندىلىرىمىزدىن ئىدى. شۈبھىسىزكى، لۇتمۇ ئەلچىلىرىمدىن ئىدى. ئۆز ۋاقتىدا بىز ئۇنى ۋە ئۇنىڭ ئائىلە تاۋابىئاتىنىڭ ھەممىسىنى قۇتقۇزدۇق. ھالاك بولغۇچىلارنىڭ ئارىسىدا قالغان موماي مۇستەسنا. ئاندىن باشقىلارنى ھالاك قىلدۇق. سىلەر ئۇلارنىڭ ئۈستىدىن ئەتىگەنلىرى ئۆتۈپ تۇرىسىلەر، كېچىلىرىمۇ ئۆتۈپ تۇرىسىلەر. يەنىلا ئەقلىڭلارنى ئىشلەتمەمسىلەر؟ شۈبھىسىزكى، يۇنۇسمۇ ئەلچىلىرىمىزدىن ئىدى. ئۇ ئۆز ۋاقتىدا توشقۇزۇلغان كېمىگە قاچقان ئىدى. ئاندىن كېمىدىكىلەر بىلەن چەك تاشلاشتى ۋە يېڭىلىپ كەتكۈچىلەردىن بولدى. ئاندىن ئۇنى بېلىق يۇتتى. بۇ ئەسنادا ئۆزىگە مالامەت قىلىۋاتاتتى. ئەگەر ئۇ تەسبىھ ئېيتقۇچىلاردىن بولمىسا ئىدى، بېلىقنىڭ قورسىقىدا ئىنسانلار قايتا تىرىلدۈرۈلىدىغان كۈنگە قەدەر قالاتتى. ئاندىن بىز ئۇنى قاقاس يەرگە ئاتتۇق، ئۇ بۇ چاغدا كېسەل ئىدى. بىز ئۇنىڭ ئۈستىگە كاۋا ئائىلىسىگە تەۋە بولغان بىر دەرەخ ئۈندۈردۇق. بىز ئۇنى 100 مىڭ ياكى تېخىمۇ كۆپ كىشىگە ئەلچى قىلىپ ئەۋەتتۇق. ئۇلار ئىمان ئېيتتى، شۇنىڭ بىلەن بىز ئۇلارنى بىر مۇددەتكىچە ياشاتتۇق. ئۇلاردىن سوراپ باققىن، قىزلار رەببىڭنىڭ، ئوغۇللار ئۆزلىرىنىڭمۇ؟ ياكى بىز پەرىشتىلەرنى ئۇلارنىڭ كۆز ئالدىدا چىشى ياراتتۇقمۇ؟ بىلىڭلاركى، ئۇلار يالغان گەپ توقۇپ مۇنداق دەيدۇ: ئاللاھ ئاتا بولدى. شۈبھىسىزكى، ئۇلار ھەقىقەتەن يالغانچىدۇر. ئاللاھ ئوغۇللارنى قويۇپ، قىزلارنى تاللىدىمۇ؟ بۇ يەردىن باشقا بىر ئىزاھات كۆرمىدىم، جېنىم دوستلار. 154-ئايەتتىن 182-ئايەتكىچە، ساففات سۈرىسىنىڭكى ئاخىرقى ئايەتلىرىنى ئوقۇيمىز. مەككىدە نازىل بولغان 182 ئايەتلىك سۈرە، قەدىرلىك قېرىنداشلار. سىلەرگە نېمە بولدى؟ قانداقمۇ بۇنداق ھۆكۈم قىلىسىلەر؟ ئويلاپ باقمامسىلەر؟ ياكى سىلەرنىڭ ئوچۇق دەلىلىڭلار بارمۇ؟ ئەگەر راستچىل بولساڭلار، كىتابىڭلارنى ئېلىپ كېلىڭلار. ئۇلار ئاللاھ بىلەن جىنلار ئارىسىدا بىر نەسەب ئويدۇردى. ھالبۇكى، جىنلار ئۆزلىرىنىڭ ھېساب مەيدانىغا كەلتۈرىدىغانلىقىنى ئوبدان بىلىدۇ. ئاللاھ ئۇلارنىڭ بۆھتانلىرىدىن پاكتۇر. لېكىن ئاللاھنىڭ ئىخلاسمەن بەندىلىرى ئاللاھقا بۆھتان چاپلىمايدۇ. ئى ئىنكارچىلار! سىلەرمۇ ۋە مەبۇدلىرىڭلارمۇ ئاللاھقا قارشى ھېچكىمنى ئازدۇرۇشقا قادىر ئەمەس. دوزاخقا كىرىدىغان كىشى مۇستەسنا. ھەر بىرىمىزنىڭ مەلۇم بىر ماقامى بار. بىز سەپ-سەپ بولۇپ تۇرغۇچىلارمىز. بىز تەسبىھ ئېيتقۇچىلارمىز. مۇشرىكلار مۇنداق دەيتتى: ئەگەر قولىمىزدا بۇرۇنقىلاردىن قالغان بىر ئىلاھىي كىتاب بولسا ئىدى، بىز ئەلۋەتتە ئاللاھنىڭ ئىخلاسمەن بەندىلىرى بولاتتۇق. لېكىن ئۇلار ھازىر قۇرئاننى ئىنكار قىلدى، ئۇلار يېقىندا بىلىپ قالىدۇ. بىزنىڭ ئەلچى قىلىپ ئەۋەتىلگەن بەندىلىرىمىز توغرۇلۇق ھۆكمىمىز مۇنداق: ئۇلارغا ئەلۋەتتە ياردەم بېرىلىدۇ. بىزنىڭ قوشۇنىمىز ئەلۋەتتە غالىب كېلىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئۇلاردىن بىر مۇددەتكىچە يۈز ئۆرۈگىن. ئۇلارنى كۆرگىن، ئۇلارمۇ يېقىندا كۆرىدۇ. ئۇلار ئازابىمىزنىڭ تېز كېلىشىنى تەلەپ قىلامدۇ؟ ئازابىمىز ئۇلارنىڭ ھويلىسىغا چۈشكەندە، ئاگاھلاندۇرۇلغان ئۇ كىشىلەرنىڭ ئەتىگىنى بەك يامان بولىدۇ. ئۇلاردىن بىر مۇددەتكىچە يۈز ئۆرۈگىن، كۆرگىن، ئۇلارمۇ يېقىندا كۆرىدۇ. سېنىڭ قۇدرەتلىك رەببىڭ ئۇلارنىڭ بۆھتانلىرىدىن پاكتۇر. ئەلچىلەرگە سالام، ئالەملەرنىڭ رەببى ئاللاھقا ھەمدۇ سانالار بولسۇن. قەدىرلىك قېرىنداشلار، شۇنداق قىلىپ، ساففات سۈرىسى مەككىدە نازىل بولغان 182 ئايەتلىك سۈرە تۈگىگەن بولدى. ئەمدى ساد سۈرىسى مەككىدە نازىل بولغان 88 ئايەتنى بىرلىكتە ئۆگىنىمىز، جېنىم دوستلار. ساد سۈرىسى مەككىدە نازىل بولغان 88 ئايەت. بىسمىللاھىررەھمانىررەھىم. زىكىر مەنبەسى بولغان قۇرئان بىلەن قەسەمكى، ئىش كاپىرلار دېگەندەك ئەمەس، بەلكى كاپىرلار مەغرۇرلانماقتا ۋە قارشى تۇرماقتا. بىز ئۇلاردىن ئىلگىرى نۇرغۇن نەسىللەرنى ھالاك قىلدۇق. ئۇلار ئازابىمىزنى كۆرۈپ پەرياد قىلىشتى، لېكىن زامان قېچىپ قۇتۇلۇش زامانى ئەمەس ئىدى. ئۇلار ئۆزلىرىگە ئۆز ئىچىدىن بىر ئاگاھلاندۇرۇش كەلگەنلىكىگە ئەجەبلەندى ۋە ئۇ كاپىرلار مۇنداق دېيىشتى: شۇ مۇھەممەد سېھىرگەردۇر، يالغانچىدۇر. ئۇ ئىلاھلارنى يالغۇز بىر ئىلاھ قىلدىمۇ؟ بۇ ھەقىقەتەن ئەجەبلىنەرلىك ئىشتۇر. ئۇلارنىڭ كاتتىلىرى مۇنۇ سۆزلەرنى قىلىشقان ھالدا يۈرۈشتى: مېڭىڭلار ۋە ئىلاھلىرىڭلارغا چوقۇنۇشتا چىڭ تۇرۇڭلار. شۈبھىسىزكى، ئۇ ئىرادە قىلىنغان نەرسىدۇر. بىز بۇ تەۋھىد ئېتىقادىنى ئاخىرقى دىندىمۇ ئاڭلىمىدۇق. بۇ بىر ئويدۇرمىدىنلا ئىبارەتتۇر. قۇرئان ئارىمىزدىن ئۇنىڭغا نازىل قىلىنىپتۇمۇ؟ بەلكى ئۇلار قۇرئاندىن قاتتىق شەك قىلماقتىدۇر. بەلكى ئۇلار ئازابىمنى تېخى تېتىمىدى. ياكى غالىب ۋە ناھايىتى كەرەملىك رەببىڭنىڭ رەھمەت خەزىنىلىرى ئۇلارنىڭ يېنىدىمۇ؟ ياكى ئۇلار ئاسمانلارنىڭ ۋە زېمىننىڭ ۋە ئىككىسىنىڭ ئارىسىدىكى نەرسىلەرنىڭ ئىگىلىرىمۇ؟ ئەگەر ئۇنداق بولسا، ئۇلار سەۋەبلەردە يۈكسەلسۇن. ئۇلار ئۇ يەردە بىر قوشۇندۇر، يېڭىلگۈچىدۇر، گۇرۇھلاردىن بىر گۇرۇھتۇر. بۇلاردىن ئىلگىرى نۇھ قەۋمى، ئاد ۋە قوزۇقلارنىڭ ئىگىسى فىرئەۋن راستنى يالغان دېگەن. سەمۇد، لۇت قەۋمى ۋە ئورمانزارلىقلارنىڭ ئاھالىسىمۇ شۇنداق قىلغان. ئەنە شۇلار ئەلچىلىرىمىزگە قارشى ئۇيۇشقان گۇرۇھلار ئىدى. ئۇلارنىڭ ھەممىسى ئەلچىلىرىمنى يالغانچى دېدى. بۇ سەۋەبتىن ئۇلارغا ئازابىم تېگىشلىك بولدى. بۇلار دەھشەتلىك بىر ئاۋازنى ساقلاپ تۇرۇۋاتىدۇ. ئۇ ۋاقتىدىن قىلچە كېچىكمەيدۇ. ئۇلار، رەببىمىز بىزنىڭ ئازابتىن نېسىۋىمىزنى تېزلىتىپ، ھېساب كۈنىدىن بۇرۇن بەرگىن، دېدى. قەدىرلىك قېرىنداشلار، ساد سۈرىسىنى مەككىدە نازىل بولغان 88 ئايەتنى ئوقۇۋاتىمىز. ئەمدى 17-ئايىتىدىن 26-ئايىتىگىچە بولغان مەزمۇننى 453-بەتتىن ئوقۇيمىز، قەدىرلىك قېرىنداشلار. ئى مۇھەممەد، ئۇلارنىڭ سۆزلىرىگە سەۋر قىل. كۈچلۈك بەندىمىز داۋۇتنى ئەسلە، ئۇ داۋاملىق بىزگە يۆنىلەتتى. بىز تاغلارنى كۈندۈزنىڭ ئاخىرىدا ۋە كۈن چىقىپ تۇرۇپ نۇر چاچقاندا داۋۇت بىلەن بىرلىكتە تەسبىھ ئېيتىشقا بويسۇندۇردۇق. توپلانغان قۇشلارنىمۇ بويسۇندۇردۇق. ھەممىسى ئۇنىڭغا ئەگىشىپ بىزگە يۆنىلەتتى. بىز ئۇنىڭ ھاكىمىيىتىنى كۈچلەندۈردۇق. ئۇنىڭغا ھېكمەت، توغرا ھۆكۈم چىقىرىش ۋە ياخشى سۆز قىلىش قابىلىيىتىنى بەردۇق. بىز ئۇنىڭغا ھېكمەت دەۋاتىدۇ. جۈمە قەدىرلىك. بىز ئۇنىڭ ھاكىمىيىتىنى كۈچلەندۈردۇق. ئۇنىڭغا ھېكمەت، توغرا ھۆكۈم چىقىرىش ۋە ياخشى سۆز قىلىش قابىلىيىتىنى بەردۇق. ساڭا دەۋاچىلارنىڭ خەۋىرى كەلدىمۇ؟ ئۇلار ئۆز ۋاقتىدا ئىبادەتخانىنىڭ تېمىدىن ئاتلاپ، داۋۇتنىڭ يېنىغا ئۇشتۇمتۇت كىرگەن ئىدى. داۋۇت ئۇلاردىن قورقتى. ئۇلار مۇنداق دېدى: قورقما، بىز بىر-بىرىمىزگە زۇلۇم قىلغان ئىككى دەۋاگەرمىز. بىزنىڭ ئارىمىزدا ھەق بىلەن ھۆكۈم قىل، زۇلۇم قىلما ۋە بىزنى توغرا يولغا باشلا. ئۇلارنىڭ بىرى مۇنداق دېدى: بۇ مېنىڭ قېرىندىشىم بولىدۇ. بۇنىڭ 99 تۇياق ساغلىقى بار، مېنىڭ بىر تۇياق ساغلىقىم بار. بۇ قېرىندىشىم ئۇ ساغلىقنىمۇ ماڭا بەرگىن دېدى ۋە مېنى سۆزدە يەڭدى. داۋۇت مۇنداق دېدى: بۇ قېرىندىشىڭ سېنىڭ بىر ساغلىقىڭنى ئۆزىنىڭ ساغلىقلىرىغا قوشۇۋېلىشنى سوراپ، ساڭا ھەقىقەتەن زۇلۇم قىلىپتۇ. شۈبھىسىزكى، شېرىكلەرنىڭ تولىسى بىر-بىرىگە ھەقسىزلىق قىلماقتىدۇر. ئىمان ئېيتىپ، ياخشى ئەمەللەرنى قىلغانلار بۇنىڭدىن مۇستەسنا، لېكىن ئۇلار بەك ئازدۇر. داۋۇت ئۆزىنى بىزنىڭ سىناقلىرىمىزنى چۈشەندى. دەرھال رەببىدىن مەغپىرەت تىلىدى، ئېگىلىپ سەجدە قىلدى، سەجدىگە يىقىلدى ۋە رەببىگە يۆنەلدى. شۇنىڭ بىلەن بىز ئۇنىڭغا مەغپىرەت قىلدۇق. ئۇنى ھۇزۇرىمىزدا ئۆزىمىزگە يېقىنلاشتۇرىمىز ۋە ياخشى ئاقىۋەتكە ئىگە قىلىمىز. ئۇنىڭغا مۇنداق دېدۇق: ئى داۋۇت، بىز سېنى زېمىندا خەلىپە قىلدۇق. شۇنىڭ ئۈچۈن ئىنسانلارنىڭ ئارىسىدا ھەق بىلەن ھۆكۈم قىل، ھەۋەسكە ئەگەشمە. ئەگەر ھەۋەسكە ئەگەشسەڭ، ھەۋەس سېنى ئاللاھنىڭ يولىدىن ئازدۇرىدۇ. ئاللاھنىڭ يولىدىن ئازغانلار ھېساب كۈنىنى ئۇنتۇغانلىقى ئۈچۈن قاتتىق ئازابقا دۇچار بولىدۇ. قەدىرلىك قېرىنداشلار، بۇ ئارىلىقتا بىر ئىزاھاتنى كۆرمىدەك. 27-ئايەتتىن ساد سۈرىسىنىڭكى 42-ئايىتىگىچە بىرلىكتە ئۆگىنىمىز. مەككىدە نازىل بولغان 88 ئايەتلىك سۈرە. بىز ئاسماننى، زېمىننى ۋە ئۇ ئىككىسىنىڭ ئارىسىدىكى نەرسىلەرنى بىكار ياراتمىدۇق. ئۇلارنى بىكار يارىتىلغان دەپ قاراش كاپىرلارنىڭ گۇمانىدۇر. بۇ سەۋەبتىن ئۇ كاپىرلارغا ۋاي! چۈنكى ئۇ كاپىرلار دوزاخقا كىرىدۇ. ياكى بىز ئىمان ئېيتىپ، ياخشى ئەمەللەرنى قىلغانلارنى زېمىندا بۇزغۇنچىلىق قىلغۇچىلار بىلەن ئوخشاش كۆرەمدۇق؟ ياكى تەقۋادارلارنى گۇناھكارلار بىلەن ئوخشاش كۆرەمدۇق؟ ئى مۇھەممەد، بۇ مۇبارەك كىتابتۇر. بىز ئۇنى ئىنسانلار ئايەتلىرى ئۈستىدە تەپەككۇر قىلسۇن ۋە ساپ ئەقىل ئىگىلىرى نەسىھەت ئالسۇن دەپ ساڭا نازىل قىلدۇق. بىز داۋۇتقا سۇلايماننى ئاتا قىلدۇق. سۇلايمان بەك ياخشى بەندە ئىدى. چۈنكى ئۇ داۋاملىق بىزگە يۆنىلەتتى. بىز بىر كەچقۇرۇنلۇقى ئۇنىڭ ئالدىدىن ئېسىل ۋە يۈگۈرۈك ئاتلىرى ئۆتكۈزۈلگەن ئىدى. ئۇ، مەن بۇ ياخشى ماللارنى رەببىمنى ئەسلەتكەنلىكى ئۈچۈن ياخشى كۆردۈم، دېدى. ئۇ بۇ سۆزلەرنى ئاتلار كۆزىدىن غايىب بولغۇچە تەكرارلاپ تۇردى. ئۇ، ئاتلارنى ئالدىمدىن يەنە بىر قېتىم ئۆتكۈزۈڭلار، دېدى. ئاندىن ئاتلارنىڭ پاچاقلىرىنى ۋە بويۇنلىرىنى سىلاشقا باشلىدى. بىز سۇلايماننى سىنىدۇق. ئۇنىڭ تەختى ئۈستىگە بىر جەسەت تاشلىدۇق. ئاندىن ئۇ بۇرۇنقى ھالىتىگە قايتتى. ئۇ مۇنداق دېدى: رەببىم، مېنى ئەپۇ قىل. ماڭا مەندىن كېيىن ھېچكىمگە نېسىپ بولمايدىغان بىر پادىشاھلىق ئاتا قىل. سەن ناھايىتى كۆپ ئاتا قىلغۇچىسەن. شۇنىڭ بىلەن بىز ئۇنىڭغا شامالنى بويسۇندۇرۇپ بەردۇق. شامال ئۇنىڭ بۇيرۇقى بويىچە ئۇ خالىغان يەرگە سىلىق ماڭاتتى. بىز ئۇنىڭغا يەنە بىناكار ۋە غەۋۋاس شەيتانلارنىڭ ھەممىسىنى ۋە زەنجىرلەر بىلەن باغلانغان باشقىلارنى بويسۇندۇرۇپ بەردۇق. بۇ بىزنىڭ ئىنئامىمىزدۇر. باشقىلارغا بەرگىن ياكى بەرمىگىن، ھېساب ئېلىنمايدۇ. شۈبھىسىزكى، ئۇنىڭغا ھۇزۇرىمىزدا يېقىنلىق ۋە ياخشى ئاقىۋەت بار. بەندىمىز ئەييۇبنى زىكىر قىل، ئۇ ئۆز ۋاقتىدا رەببىگە شەيتان ماڭا بىر ھارغىنلىق ۋە بىر ئازاب يەتكۈزدى دەپ نىدا قىلغان ئىدى. ئۇنىڭغا پۇتۇڭ بىلەن يەرگە ئۇر، ئەنە سوغۇق سۇ، يۇيۇنىسەن ۋە ئىچىسەن دېدۇق. قەدىرلىك قېرىنداشلار، بۇ يەرگىچە بولغان ئارىلىقتىمۇ باشقا بىر ئىزاھات يوقكەن. ئايەتنىڭكى، سۈرىنىڭ داۋامىنى ئوقۇيمىز. بىز قۇرئانى كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسى ئەنەس ئالىم ئۇستازنىڭكى 14 يىللىق ئەمگەك نەتىجىسىنىڭكى بولغان بۇ قۇرئانى كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسىدىن بىرلىكتە ئۆگىنىپ كېلىۋاتقان رامىزاندىن ئېتىبارەن ھازىر بىز 46-فېيسبۇك قۇرئان ھالقىمىزدا ئىنشائاللا كەلگەن يەردىن داۋام قىلىمىز، قەدىرلىك قېرىنداشلار. 455-بەت، 43-ئايەتتىن 61-ئايەتكىچە مەككىدە نازىل بولغان 88 ئايەتلىك سۈرە سادنىڭ 43-ئايىتى، قەدىرلىك قېرىنداشلار. بىز ئۇنىڭغا ئائىلىسىنى ۋە ئائىلىسىنىڭ بىر ئوخشىشىنى ئاتا قىلدۇق. بۇنى ئۇنىڭغا مەرھەمەت قىلىش ۋە ئۇنى ساپ ئەقىل ئىگىلىرىگە ئۈلگە قىلىش ئۈچۈن قىلدۇق. ئۇنىڭغا يەنە قولۇڭغا بىر باغلام چۆپ ئېلىپ، ئۇنىڭ بىلەن ئۇر، گۇناھكار بولما، دېدۇق. بىز ئۇنى سەۋرچان كۆردۇق. ئۇ بەك ياخشى بەندە ئىدى. چۈنكى داۋاملىق بىزگە يۆنىلەتتى. بەندىلىرىمىز ئىبراھىم، ئىسھاق ۋە يەقۇبلارنىمۇ زىكىر قىل. ئۇلار كۈچلۈك ۋە ئاڭلىق كىشىلەر ئىدى. بىز ئۇلارنى ئاخىرەتنى ئويلاپ تۇرۇش ئالاھىدىلىكىگە ئىگە قىلدۇق. شۈبھىسىزكى، ئۇلار ھۇزۇرىمىزدا تاللانغانلاردىن ۋە ياخشىلاردىندۇر. ئىسمائىل، ئەليەسە ۋە زۇلكىفلىلەرنىمۇ زىكىر قىل. ئۇلارنىڭ ھەممىسى ياخشىلاردىن ئىدى. بۇ زىكىردۇر. شۈبھىسىزكى، تەقۋادارلارغا ئەلۋەتتە ياخشى ئاقىۋەت بار. بىسمىللا. ئىشىكلىرى ئۇلار ئۈچۈن ئېچىلىدىغان ئەدىن جەننەتلىرى. ئۇلار ئۇ جەننەتلەردە تەختلەرنىڭ يۆلەنچۈكلىرىگە يۆلىنىپ ئولتۇرىدۇ. ئۇلار ئۇ جەننەتلەردە كۆپ مېۋە ۋە ئىچىلىدىغان نەرسە تەلەپ قىلىدۇ. ئۇلارنىڭ يېنىدا كۆزلىرىنى ئۇلاردىن ئايرىمايدىغان تەڭتۇش قىزلار بار. سىلەر، سىلەرگە ۋەدە قىلىنغان بۇ نەرسىلەرگە ھېساب كۈنى ئېرىشىسىلەر. ئۇ بىز بېرىدىغان رىزىقتۇر، ئۇ ھېچ تۈگىمەيدۇ. بۇ مۇشۇنداقتۇر. ھەددىدىن ئاشقۇچىلارغا ئەلۋەتتە يامان ئاقىۋەت بار. جەھەننەم، ئۇلار ئۇنىڭغا كىرىپ كۆيىدۇ. ئۇ نېمە دېگەن يامان تۆشەك! بۇ، ئۇلار بۇنى تېتىسۇن، قايناق سۇ، يىرىڭ ۋە ئۇ خىلدىكى تۈرلۈك ئازابلاردۇر. ئۇلارنىڭ ئەگەشكۈچىلىرىگە، بۇ سىلەر بىلەن بىللە ھەقىقەتكە قارشى چىققۇچى گۇرۇھتۇر دېيىلىدۇ. ئەگەشتۈرگۈچىلەر، ئۇلار راھەت يۈزى كۆرمىگەي، چۈنكى ئۇلار دوزاخقا كىرگۈچىلەردۇر دەيدۇ. ئەگەشكۈچىلەر، ياق، سىلەر راھەت يۈزى كۆرمىگەيسىلەر. بۇنى بىزنىڭ ئالدىمىزغا سىلەر ئېلىپ كەلدىڭلار. بۇ نېمە دېگەن يامان قارارگاھ دەيدۇ. ئەگەشكۈچىلەر يەنە، رەببىمىز، بىزنى، بۇنى بىزنىڭ ئالدىمىزغا كىم ئېلىپ كەلگەن بولسا، ئۇنىڭ دوزاختىكى ئازابىنى بىر ھەسسە زىيادە قىلغىن دەيدۇ. قەدىرلىك قېرىنداشلار، 456-بەت، 62-ئايەتتىن، ساد سۈرىسى مەككىدە نازىل بولغان 88 ئايەتلىك سۈرە، ئاخىرقى ئايىتىگىچە بىرلىكتە ئۆگىنىمىز. ئەگەشكۈچىلەر مۇنداق دەيدۇ: بىزگە نېمە بولدىكىن؟ بىز دۇنيادا يامانلاردىن ھېسابلىغان ئادەملەرنى كۆرمەيۋاتىمىز. بىز ئۇلارنى مەسخىرە قىلدۇقمۇ ياكى كۆزلىرىمىز ئۇلاردىن ئېغىپ كەتتىمۇ؟ ئەنە شۇ ھەقتۇر. دوزاخ ئەھلىنىڭ جاڭجاللىشىدۇر. ئېيتقىنكى، مەن پەقەتلا بىر ئاگاھلاندۇرغۇچىمەن. ئاللاھتىن باشقا ھېچ ئىلاھ يوقتۇر. ئۇ بىردۇر، چەكسىز قۇدرەتلىكتۇر. ئاسمانلارنىڭ، زېمىننىڭ ۋە ئۇ ئىككىسىنىڭ ئارىسىدىكى نەرسىنىڭ رەببىدۇر. غالىب كەلگۈچىدۇر، كۆپ مەغپىرەت قىلغۇچىدۇر. ئېيتقىنكى، بۇ چوڭ بىر خەۋەردۇر. سىلەر بۇنىڭدىن يۈز ئۆرۈۋاتىسىلەر. مەن ئەڭ ئالىي جامائەت تالاش-تارتىش قىلىشىۋاتقاندا، ئۇلارنىڭ ئارىسىدا بولۇپ ئۆتكەنلەرنى بىلمەيتتىم. ماڭا پەقەت مېنىڭ ئاشكارا ئاگاھلاندۇرغۇچى بولغانلىقىم ۋەھىي قىلىنماقتا. ئۆز ۋاقتىدا رەببىڭ پەرىشتىلەرگە مۇنداق دېگەن ئىدى: مەن لايدىن بىر ئىنسان يارىتىمەن. مەن ئۇنىڭ شەكلىنى تاماملاپ، ئىچىگە روھىمدىن پۈۋلىگەن چېغىمدا ئۇنىڭغا سەجدە قىلىڭلار. شۇنىڭ بىلەن پەرىشتىلەرنىڭ ھەممىسى بىردەك سەجدە قىلدى. ئىبلىس سەجدە قىلمىدى. ئۇ ئۆزىنى چوڭ تۇتتى ۋە كاپىرلاردىن بولدى. يەنى ئىبلىس ئەقىللىق بولغانلىقى ئۈچۈن كاپىرلاردىن بولماپتۇ ياكى لەنىتى بولماپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئۆزىنى چوڭ تۇتقانلىقى ئۈچۈن دېيىلىپتۇ ئايەتتە ئېنىق ھالەتتە. يەنى مەن ئۇنىڭ شەكلىنى تاماملاپ، ئىچىمگە روھىنى پۈۋلىگەن چېغىمدا ئۇنىڭغا سەجدە قىلىڭلار. شۇنىڭ بىلەن پەرىشتىنىڭ ھەممىسى بىردەك سەجدە قىلدى، ئىبلىس سەجدە قىلمىدى. ئۇ ئۆزىنى چوڭ تۇتتى ۋە كاپىرلاردىن بولدى. يەنى كاپىرلاردىن بولۇپ كېتىدىغانغا ئۆزىنى چوڭ تۇتۇش، كىبىر بەكلام يېقىنكەن، قەدىرلىك قېرىنداشلار. شۇڭا ئاللاھ بۇنىڭدىن ساقلىسۇن. ئاللاھ، ئى ئىبلىس، سېنى مەن ئۆز قولۇم بىلەن ياراتقان نەرسىگە سەجدە قىلىشتىن نېمە توستى؟ تەكەببۇرلۇق قىلدىڭمۇ ياكى ئۆزىنى چوڭ تۇتقۇچىلاردىن بولدۇڭمۇ؟ دېدى. ئىبلىس، مەن ئۇنىڭدىن ياخشى، مېنى ئوتتىن ياراتتىڭ، ئۇنى لايدىن ياراتتىڭ، دېدى. ئاللاھ ئىبلىسقا مۇنداق دېدى: ئۇ يەردىن دەرھال چىقىپ كەت. شۇ ئاندىن ئېتىبارەن قوغلاندىڭ. ساڭا جازا ۋە مۇكاپات كۈنىگە قەدەر لەنىتىم ياغىدۇ. ئىبلىس، رەببىم، ئۇنداقتا ئىنسانلار قايتا تىرىلدۈرىدىغان كۈنگە قەدەر ماڭا مۆھلەت بەرگىن، دېدى. ئاللاھ مۇنداق دېدى: سەن مۆھلەت بېرىلگەنلەردىنسەن، مەلۇم ۋاقىتنىڭ كۈنىگە قەدەر. ئىبلىس مۇنداق دېدى: سېنىڭ ئىززىتىڭ بىلەن قەسەم قىلىمەنكى، ئۇلارنىڭ ھەممىسىنى ئازدۇرىمەن. لېكىن ئۇلاردىن ئىخلاسمەن بەندىلىرىڭنى ئازدۇرالمايمەن. شەيتان دەۋاتىدۇ. ئاللا مۇنداق دېدى، ئۇنداقتا ھەقىقەت، مەن داۋاملىق ھەقىقەتنى سۆزلەيمەن، شۇكى، مەن جەھەننەمنى سەن بىلەن ۋە ئۇلاردىن ساڭا ئەگەشكەنلەرنىڭ ھەممىسى بىلەن تولدۇرىمەن. ئى مۇھەممەد، ئېيتقىنكى، مەن بۇ تەبلىغ ئۈچۈن سىلەردىن ھېچقانداق ئەجىر تەلەپ قىلمايمەن. مەن تەكەللۇپ قىلغۇچىلاردىنمۇ ئەمەسمەن. بۇ قۇرئان ئالەملەر ئۈچۈن بىر ئەسلىتىشتىنلا ئىبارەتتۇر. ئۇنىڭ خەۋەرلىرىنىڭ توغرىلىقىنى بىر مۇددەتتىن كېيىن ئەلۋەتتە بىلىسىلەر. قەدىرلىك قېرىنداشلار، مانا ئاخىرى بۇ ساد سۈرىسى مەككىدە نازىل بولغان 83 ئايەت، 82، 88 ئايەتلىك سۈرە تامام بولدى، قەدىرلىك قېرىنداشلار. 47-قۇرئان ھالقىمىزدا زۇمەر سۈرىسىنى بىرلىكتە ئۆگىنىشكە سىلەرنى تەكلىپ قىلىمەن. ئاللاھنىڭ ئۆزىگە ئامانەت بولۇڭلار. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ.